محمد بوزان زاروکێکی 13 سالیه ji bajarê Kobaniyê li gel malbata xwe li bajarokê Girkê Legeyê Dêrîkê dijî. Malbata Muhammed Bozan ji Rûdawê re dibêje kurê wan roja 11 vê mehê saet 5 êvarê ji malê derketiye û venegiriye. Mal wan pirs kirine û derketiye ku kurê wan li cem ciwanên şoreşger li Qamişlo. Diya Muhammed Aliya Ahmed ji Rûdawê re got ew ji bo vegerandina kurê xwe çûne navendên rêveberiya xwe ser ofîsa parastina zarokan wê nameyek jî ji fermandarê giştî Hesedê Mezlûm Abdî re şandiye lê heta niha kurê wê nehatiye mal. Aliya Ahmed got nexweşiya rebo bi kurê wê re heye û nikare bibe esker ew bi riya Rûdawê bang li ber pirsên rêveberiya xwe ser dike ku kurê wê vegerînin. كوري من نبي خوا حمد بوزان عبد القادر أحمده أم لمعبد رمشتنا مش كوبانينا كوري من ساعد روج ريا بنشامي بشتي نمية مغرب عصري دركات جمال شو واموي باري جيلي جريان مندي سبادا جوان شورشگر كل جمع ما أسايشيل ور لور مندي جوان أقول لي مگرم كوري وي جمع همچون قامشلو و همچون ناونده و همچون حقوق الانسان همچون جی خطف زاروکان مدرک نهیشت و من ندی کسی تعلم ندامن و من مکتوبه که خواه جیازی کرد مشاندش مظلوم عبدی را مگو بلکه تشتکی وردا اخباره که کسی مرا نشان کری منی بچوچی کرد و نخواشه عمری خواه 13 ساله سر بخان عیش دبه نفس خود تنگ دبه و رب و جبیره هی بچوچی که کری من عمری خواه بچوکه داخوازی مجوه هی ونج مرا علمکی تشتکی خواستم از کری خواه بگرین چوچی که نه ای صلاحه و نکانه کیلو کشی راکی